السلام عليكم ورحمة الله وبركاته ورمانتي وحان ذي هيا ورل يابلي وأضلي يابي دونتي وكايا بصندونا الكو هيا مانتي وروحان كاعد سنة يا مانتي كان ميرول بيلقلي ومعشسو سكور يا لوي وكوغل يا هذا الكان وكو بلابي ان رئيس الوسارها ودنك الصومالية حمسة عبد برة يا ساكا كرو في مقالة مقدشو يوفديو هو قامين يو حلبان وقبضنا رئيس الوزاري وكدقي فرنتي اوكس لقا عير سدي اي آذن يبال ورئيس الوزاري سكور دقي او اوكس مالي حبت ماركتي لقا عير شي لبطو دبات كهر كدقي او فرنة ورئيس الوزاري اي كبقو انتا ودنك انو نمان نقضو ما شاء الله ما شاء الله حسن شير وحو هلا رئيس الوزاري دا عدو هلاي wuxuu helay raisul wasaare Soomaalinimadu ka go'antay way helay wuxuu helay raisul wasaare aan qabyaalad aqoon wuxuu helay raisul wasaare matali kara dadku ka soo jeedo madaba oo maantay deegan lagu xoreeyay ogs oo waliba deegaanka kursiga ugu fadhiya ayso ahayn oo Soomaalinimo uga dhaxdego naftiisa hal galiyay oo laga yaabo diyaaradaas inay kor martay nimankii ogs aha waa guul يا سوهو يا مركب قوشاس نكساسو صعدة وحاس الشيق لي يراه يا وحاسوها يا حمسة عبد البر هو لما ده هاي دو ودك وقوس الرئيس هاي ده سدحات وبرلمانك الصومالي شرع ده شنتا صومالي كل انو نمبر ون يهان شعلا برلمانك بكوس رئيس الوزارة مدح وينما سقعد علي نمبر ون هاي دو كوباد هو برلمانك لباد يا سدحات وهو قامياشاس لباد عن دين شالي قول وين oo aan la soo tiri karin oo aan la xisaabin karin maanta gaarna war hanbaliyo wallahi billahi talaa jaraaga jabta markaa arkay ninkii oo aaday yabaal ka diga maanta yaa ku dhirran laha halka dawladdi hore oo dhacday maxaa abdullahi farmaajo ay shan sare filada noo fadhiday een meel ugu soo gula dagaalayeen ay sii tagin aad nimar waxa ragoodan ay ahaayeen suudadka iyo taayga isugu kaana soo sawiri jiray kaamirada tira badan ay soo gateen oo niman naagdoon camal suu kan soo sawir jiray moobaylada sawiradan ay ugu sawirtay xataa qof curyaan la isku sawiray dhaxal balaayay nooga tagan ayakan ka baran facebook live ayakan ka baran sawir la iska soo qaaday oo shaqadii ku jira xafiiska aan fariist anta maaragtay aan diyaaradda ka diga waxa soo dhan ayakan ka baran lama aqoon dadku waa ka xishoon jireen waa dhaqan xun oo reer galbeed nooga yimid laakiin nimankaas aan soo gariyay xaqiiqda runtii markii laga hadlo qof dhaawaca oo qaranka u dhaawacmay oo curyaamay oo sinihii ibar ka ah oo kici karin oo saxarada cishan karin ayaa uu imaanayo naf ka soo bid naf soo biday markaas uu leeyahay in maada riyaal oo hal la caawiyo ninkan hal la caawiyo leey qaran rehebel uu yimaadeen madaxweynihii raisul wasaarihii waxayna bareen wey raxal xun aan ka reebna nimankaas dawladdii hore meesha isku ka sawiri jireen dadka filadana noo fadhin jireen taa iyo suudad qurux badan ay soo gadan jireen kii lixda bilood jira toddobada bilood aan gaarin wuxuu ka dega aadan yabaal oo 14 sano ay ka tilinayso ogs oo 27 ka hor lagu xoreeyay ayuu maanta diyaarad uga dhex dhigay dalq waa xamsa cabdi barre een halka xasan sheekh maxamuud oo asna iskoor ka dhigay oo inta xamar ka duulay uu ka degay maxaas oo inta ka duulay uu baxday ka degay oo lagu xoreeyay labaduba lagu xoreeyay ogs oo inta ka duulay wasiil ka degay oo haddana inta ka soo duulay baladweyne bartay qarxiyeen yimid نمايو دقيست سفا عن دقيست وحان تاقير عنو ما قصاران دولة دان معناها كو تاقير تركي يا قلبي يا قام كان كان حركو إلهي يا قدح تصمعاني أفكا كمان تاقير عنو قلبي يا تركي كان كدريما دولة دان أنا معناها كدريما إلي برواقة تاي أو ميل قدو عقارة أي سوى صعوت إن لهي يا قلبي يا كان حرك إن إلهي سبحانه وتعالى همركي لقاعب عبسنا يو قبيال لقفة قادو oo daacad loo hadlo oo najecleysi laga tago oo reehebal iyo reehebal laga soo tago ilaahay subxaana watacaalaahana laga boqo xasan sheekh maxamuud wixii ugu muhiimsanaa oo cadowgiina haystay oo ummadda gumaadayay oo nin walbaba dhagaxda iskaga horgoynayay wuu ka wareejiyey waddanka shabeelladii dhexe wuu ka sufeeyey galmudugna 34% ay ka haysatay markii average la sameeyo la isku celceliyo 400% ka haysataa ama 30 ba 30 iyo 50
أي كيس تا إنت أصلاً ولا جسوف يعني هرق قدر غاقة عيدا ما ضوف سعكرية كديمان مركل الصلاة أبتنا ولا قليا بين دبي على قليا يكفرت هيران وأنا الصوفيانية تتكون وضد وضع الشيء الصومالية وحان مركا إيش يا أهربا أنا ما أنت بوجادي أبتدي حبس عبد بره ورابتيو يو أنذر ليفل ما أنت وحى عيار تبروني كله وحان عادي أهينا دكت دوك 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 هليكوبتر أنا عادي يبغى ودح دكت فرحت وين يقلني سارق فرحت يقلني سا وحيتها كيس إناتهاي نفتي هرو إناتهاي لا ديك يويل خير كاه أو قوسير كعشان نجع لبدي نبه لبنا نجي سيارة كقرة صابتوا ماذا حاي فرن وحو كدق يدو الشباب سيم وقته أو يردي أي عادي يبغى التاجن تو كدق أذون أذون ريسبو سارع أو هيدي لبعض أو ودك كاه أتكدك تمان تمش ما شاء الله ما شاء الله إله ربي وإله أوس مدى الصومالية كدر القات ماشي يجوك تبع إله أوس نقد القات إله أوس نقد القات إله واكو برنا أوس نقد القات إله ودن كنا كشو علم إله رئيس الوسارها يمدح وينها بقوله ومدى الصومالية قوش أهر سيديان يقرن كصومالية رقد دا عدو وش قيني إله نكي دواتن وقوضنا إله نقد سبحانه وتعالى بسم الله الرحمن الرحيم ورمانتي وافرح سنة وحن كفرحة وأن وركان كوسو دايو رئيس الوزراء كري ما أنت كوسو قادنيا أي واحدها إن ما رئيس الوزراء وما أنت آدمي بالكدق وحويله إلى نقطة ثانية شلي انتهى لي أي وحوي الملك استوى أوصل لك عيو نلاش أس أس جاه كسمين لنا سيد إسكول ده عفي ماتك يوح برشلا يبيها كودا وع ووح برشلا يو ماركت إيش يو عفي ماتك يو ماركت إيش يبيها نظيفك أنت بدك دجا وهر جلني ناوي وأنت قلت الدرورجة وبالآدم كنوا ليهين وبالآدم كنا يسكو كين كرا مال لا يكون ده تجي كراموي أنتاس وكنا واتشي ما دابا مركب ما أنت لقيه سو كنا احتجي وحمانتي عن هذا الكاس حقيق سريع إنه شال الداعت وكل هاللي سفر كان وصوص شيء شاع ما أنت أيركوبتر قاطي وأنهم بلياني يا ابتجي ابتيو سياسة السيدة ذو عيارته وأت كل ما يسنته وأنك كم جعبة أو رعيارته ابتيو معانو بريك مالن السجل قرب إيمان كرتان الله ترتب كرتان مدح وين عندهم كرتان لكن مركا عديي ستيد نكي شلق صوم مقعابي أبتي كرامة ما يلني ستيد وحاكو كرامة بيلا رئيس الوزريال بدن عبدويل قاس نكي لديه جرو برفسور كاي وحاكو كرامة بيلا وحاكو كرامة بيلا نكي لديه جري إيشيك يولك رق بدن أوقا قبصد مدح وين ياشا هذا نكا لإنا عبد الرشيد شرف ولي ولي اسمي سقب نسوه مقعابي حسن نوه مقعابي شريف نوه مقعابي اسمي سقب قبصد نقول يصعد وأشرف ولي ما يقولي ما قوينه لي لكن نرئيس الوزراء رئيس الوزراء يسقف ليحية ما قام يشوف هذا ودنك وسكع لنين ملحن وسوسعن وسمدح وينه قل دمن مدح وينه هذو قل دم واتقى من كرتاح متعب دبرو كتشو قاعد هي كرتاح محا سير روب لك من ليدت لكن مدح وينها جيو صحن وعدو عيرني أبت قرب استاق قرب استاق وكذا جبعي أصلا هذا أشقين سأشقين أو أمد الصومالية دورن وحين كسو جيسا إنا أقص كتب القاضي أنا كتب القاضي ولا تشوف اللان ولا كفر قلبين ولا أنت كهرسين عدوان إنا ترترتين ونكسوناي حسن الشيخ محمود معجسوين كقوة وين أنا مراكن كلا إمام دورن ونكسوناي دياردين ماشي اللبا يصدح يوحكو دقين شرين هل مرة صف إنا يتضبس الديد أي قليس صفقة أولا صوو ذا الشيكاس وكسي هرنا عيا أقص دنبئ تلبابي وضطا يوحن وضط شعبا دنبئ إن لقى صور صحيح هاي لقى صور لما هنا مراكن أوجا هاي أو أوجس أو ماشي اللي قلت له أوجس اللي جوجو بالدورة أو أي ديارة جوا وينه حتى دجالك سوق اللي دوران كوي سكدة درون تاء كوي دجالك حتى يسوق اللي دوران أنا كسرنا حصل شغل لقى صور صحيح هاي إن ما كأي كها إلهي وين قولي وشنا واحد تني الحمد لله رب العالمين إن حل قلت ذو حذو ما نسى حقيقة وعكاء صدى برنامج شديسة إن أتقاتد وميل والبقليسد وبره برشاد اللي هو ذاكتد سما ركتي أنا أقول عتك هذا، أنا كوجو هاللي يعديه، وميل دار أوجارو بالشدنا، أي برت نكان هاي أنا، نكان هاي، وهذا نعكرتا مركي أدنت هذا جارتو، وأنا وحنا كهاللايو، أنا معركة أنا كعرق لضينيو، وهذا نعكرتا، وهذا أقص للشقينيس، وهذا نعكرتا مركي أدنت هذا جارتو علاش جوب وحسنتو، والله بدل هو سوكا دول ساريين، وهذا نعكرتا إيجا إيجو أنا محاول درس وحنا كهاللايو، وهذا نعكرتا مركات فكر كاجو جامي يعني. وهذا النعي كرتا مركي قبيل كابو وشوفه كابو وشوفه وهذا النعي كرتا إن وحيا لبضن وكهالله يوذا فهن سنين مركي أدوء فهموه
أدبر دين سلامية.